زندگي مان پيارا وڇڙي ويا، دوست دلي دل وارا وڇڙي ويا. شهر جمپير کان احسان چانگ جي لکيل هي تحرير اڄوڪي پروگرام ۾ شامل ڪنداسين ۽ پروگرام ۾ شامل آهي اشرف چانگ ۽ ڀائيدر چانگ پروگرام ۾ شامل آهي حيدر چانگ ۽ قادر چانگ. دولت چانگ جي وڇوڙي ۾ لکي تحرير شهر جمپير کان احسان چانگ احسان چانگ اوهان لکي دولت چانگ جي وڇوڙي ۾ هي تحرير. اڄ نه اوطاقين ۾ طالب تنوارين اڄ نه اوطاقين ۾ طالب تنوارين آديسي اٿي ويا مڙهيون مون مارين جيکي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. روپچند ڀاء زندگي ۾ ڪڏهن ڪڏهن پيارا ۽ اهڙا محبوب ماڻهو وڇڙي ويندا آهن. روپچند ڀاء زندگي مان ڪڏهن ڪڏهن اهڙا پيارا ۽ محبوب ماڻهو به وڇڙي ويندا آهن، جنهن جي وڃڻ کان پوء ائين ئي محسوس ٿيندو آهي ڄڻ ته سڄي دنيا ئي ويران ٿي وئي هجي. پيارا مائٽ، دولت چانگ جهڙا محبوب ماڻهو. ۽ ڪا به خبر نه ٿي پئي ته هو پيارا اسان کان ڪيئن وڇڙي ويا ۽ ڇو ڇاجي ڪري وقت کان اڳ اسان کان جدا ٿي ويا. ها روپچند اهو اڀاڳو ڏينهن مگر ڪا به خبر ڪونه هئي ته اسان جا پيارا اسان کان ائين وڇڙي ويندا ۽ ائين ئي اسان کي اڌ راهه ۾ رولي ويندا. ڪا به خبر ڪونه پئي. اسان ڪڏهن سوچيو به نه هيو ته اسان جا پيارا اسان کان ائين وڇڙي ويندا ۽ دولت چانگ جهڙا محبوب ماڻهو اسان کان هميشه موڪلائي ويندا. ها روپچند ڀاء اهو اسان ڪڏهن سوچيو به نه هيو. سچ پڇين ته سندس جنازو گهرن مان نڪتو هو. ته هر طرف روڄ ۽ راڙو هو. ننڍا توڻي وڏا زارو قطار روئڻ لڳا هئا ۽ ڪنهن کي به ڪو هوش نه هيو. پر هو ته اسان جو پيارو اسان کان موڪلائي اهڙي پار هليو ويو جتان ڪير به واپس موٽي ناهي آيو. اشرف چانگ. بحيدر چانگ، حيدر چانگ ۽ قادر چانگ پنهنجي بابا کي ياد ڪري روئي پن ٿا. اڄ پنهنجي پيارن کي ياد ڪن ٿا ته اکيون ڀرجي اچن ٿيون. سچ پڇين روپچند ڀاء جڏهن به هو ياد ايندو آهي ته اکيون رت جا ڳوڙها رونديون آهن. اهي پيارو جنهن جي اڄ تصوير ڏسون ٿا ته اکيون رت جا ڳوڙها روئڻ لڳن ٿيون. ۽ انهن سان گهاريل پل ياد اچن ٿا. تنهنجي اچڻ جا آسرا به ويا هليا. ان جيء جا جهوڳيڙا به ويا هليا. تنهنجو پتو ڪوئي به ناهي اڃا. موسم مٽجي ۽ سيئڙا به اچي ويا. هاڻي اڪيلائي جيء جهوري پئي. گڏجي گذاريل ڏينهڙا ڪي ويا هليا. ها روپچند جڏهن هو دولت چانگ اسان کي ياد ايندو آهي ته دل رت جا ڳوڙها روئڻ لڳندي آهي. ها دل رت جا ڳوڙها روئندي آهي.